جھل مگسی ءَ تیرگواری ءَ بیران بوتگیں دہکان کار امداد جویہ ءِ کوش ءِ مقدمہ، قومی اسمبلی ءِ باسک خالد مگسی ءُ آئی برات ایم پی اے طارق مگسی ءِ ہلاپ ءَ درج کنگ بوتگ۔ لیویز بنشون ءِ گوشگ اِنت امداد جویہ ءِ جنگ ارباب جویہ ءِ مدعیت ءَ ایف I R درج کنگ بوتگ۔ ڈی ایچ کیو نصیر آباد ءَ علاج ءِ واستہ آؤکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ نادراہ ءُ آہانی کہول ءِ مردمانی گوشگ اِنت کہ اے اسپتال ڈویژن ءِ مستریں اسپتال اِنت، تیوگیں ڈویژن ءِ مستریں اسپتال اِنت، بلے نادراہی ءِ واستہ ہاسیں آسراتی نیست۔ نادراہاں درمان ءُ علاج ءِ آسراتی نہ رسیت، آ دلپروش بنت ءُ واتر روان۔ صحبت پور ءَ ہار ءَ سالے گوستہ، بلے ہار ءَ اثرمندیں مردم انگت ءَ ہما وڑا جنجالانی آماچ اَنت۔ سالے گوزگ ءَ پد ہار ءَ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ اَنت ءُ پریشان ءُ جنجالانی آماچ اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ ہار ءَ اثرمندیں مردمانی لوگانی سروے ہم کنگ بوتگ، بلے لوگانی بندگ ءُ دئیگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ پنجگور ءَ اولی رند ءَ نشئی مردمانی علاج ءِ واستہ اسپتالے جوڑ کنگ بوتگ۔ پنجگور شہر ءَ ہوار کش ءُ گوری دمگاں مزنیں کساسے ءَ نشئی مردم موجود اَنت۔ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نشئی مردمانی کچ گیش بوان اِنت۔ چہ اے سینٹر ءِ جوڑ بوگ ءَ پد گمان ہمیش اِنت کہ نشئی گر ءُ دار بوت کنت۔ گوادر پورٹ ءَ کراچی ءُ اسلام آباد ءِ کارگسانی بند کنگ ءِ پیسلہ کتگ۔ واکدارانی گوشگ اِنت کہ ہیڈ آفس گوادر موجود اِنت، پمیشکا کراچی ءُ اسلام آباد ءِ کارگس مئے سرا گرانیں بار اَنت۔ اے دوئیں کارگسانی بند بوگ ءَ گوادر پورٹ اتھارٹی ءِ ریونیو ءَ سالے لکاں کلدارے بچت بیت۔ کیرتھر کنال اوستہ محمد ڈولفین ماہیگے گوں ٹپی ئیں جاور ءَ دست گپتگ۔ محکمہ فشریز ءَ ہال رسگ ءَ پد کنال ءَ سر بوتگ ءُ آئی ءَ ڈولفین ماہیگ دست گپتگ ءُ رپورٹ جوڑ کتگ۔ انتظامیہ ءُ محکمہ فشریز ءِ گوشگ اِنت ڈولفین سندھ ءِ کور ءَ چہ کیرتھر کنال اوستہ محمد ءَ اتکگ ءُ ادا ٹپی بوتگ۔ کوئٹہ ءِ 8 اگست ءِ ویل ءَ 8 سال سرجم، شہید بوتگیں وکیلانی کہول ءِ مردم انگت ءَ انصاف ءِ وداریگ اَنت۔ 8 اگست ءِ جوڈیشنل کمیشن ءِ رپورٹ ءِ سرا ہچ عمل درآمد نہ بوتگ۔ 8 اگست 2016 ءَ سول اسپتال ءَ وکیلانی سرا تراک ءَ 56 وکیل شہید کنگ بوتگ۔ 8 اگست ءِ ویل ءَ شہید بوتگیں وکیلانی 7 سال روچ ءِ درگت ءَ کوئٹہ ءَ تعزیتی ریفرنسے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ بلوچستان ءَ ہوار پشاور، کوئٹہ ءُ ایدگہ شہراں سیادی داروکیں وکیلاں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ سپریم کورٹ بار کونسل ءِ صدر عابد زبیری ءَ گوشتگ، 8 اگست ءِ ویل ءِ بابت ءَ دوبر چاری ءِ درخواست جم دئیگ بہ بیت۔